ہائے، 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 ساݙا چاچا صادق چھٹ ڳئے۔ چھٹ ڳئے۔ ماشاءاللہ۔ رہا تھی ڳئے۔ سبحان اللہ۔ جیندا ساکوں کافی گھڑیاں توں انتظار ہے۔ اساں پاگل ہیں۔ مذاق نہیں، میݙی رکشے دی ارننگ تقریباً گھٹ ہی ہووے تاں 5000 روپے ڈیلی انکم ہوندی۔ جیݙی وار دا چاچا صادق اغوا تھئے نا، اللہ دی قسم ہے، میں موبائل تے ان ڈرائیو اوپن کرنا، میں یوٹیوب تے ݙیہدا ہمی، کہیں ویلے ملک رضوان the channel ݙیہدا ہمی تے کہیں ویلے ݙیہدا ہمی ویلا منڈا۔ ویلا منڈا دا، ٹھیک ہے۔ متاں کوئی خوشخبری آوے، کوئی نویں اپڈیٹ آوے، ٹھیک ہے۔ فیک نیوز وݙیاں ݙٹھے سے، ٹھیک ہے۔ لیکن یار، انہاں دا اللہ بھلا کرے، اساں کجھ نہیں سے آکھ سڳدے، ٹھیک ہے۔ باقی یار، میرا بھرا ٻیٹھے تھیا، حقیقت ہے، بندہ رو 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 پریشان ہوندا ہے، ٹھیک ہے۔ اساں ویلے منڈے دی ویڈیو ݙیہدے ہاسے۔ انتظار اچ ہے ہݨی۔ ݙیہدے ہاسے، حقیقت دل ساݙا خون دے ہنجو روندا ہے، اللہ دی قسم ہے۔ لوگ جیویں سمجھن، ٹھیک ہے، اساں باقی کوئی فیک نیوز نہیں لائی اپݨے چینل تے، اپݨے ٹک ٹاک اکاؤنٹ تے، ٹھیک ہے۔ جیڑھی اپڈیٹ ہݨ ساکوں ملی ہے، ٹھیک ہے، بھائی نے رابطہ کیتے، ایں میکوں فون کیتے، میں رکشے دی چھت نال ونڄ لڳا یکدم۔ میں کہ ہیں؟ بس پاڑی کھڑی ہے بھائی جان، کو چیک کروا دو۔ اچھا، باقی بہت خوشی دی ڳالھ ہے یار، حقیقت دل خوش تھی ڳیا یار۔ او جیویں آہدن نا، سڄݨ آون تے اکھیں ٹرن۔ باقی اللہ خیر کرے یار، ہر بندے دی خیر ہووے، ہر مسلمان دے ٻچے دی خیر ہووے، ٹھیک ہے۔ اللہ پاک، بس میں ہݨ کیا آکھاں، بس اساں بہت خوش ہیسے یار، ایں ڳالھ ہے، ٹھیک ہے۔ اڄ اساں روٹی رڄ کے کھاسوں، ٹھیک ہے۔ نہ اساں مقصد ہے کوئی میوزک سݨدے ہاسے، بس سائیڈ سائیڈ راہندے رہ ڳئے یار، کیا آکھوں بس۔ چلو اے ݙیکھسوں ہݨ، اساں تاں اڄاں تک ݙٹھا کائنی، لیکن مطلب ساکوں اپڈیٹ پکی ہے پئی بھئی۔ ہاں، پکی، پکی اپڈیٹ۔ چاچا صادق خیر امان نال اپݨے گھر آ ڳئے، ٹھیک ہے۔ ویلا منڈا ہاؤس تے آ چکا۔ آ چکے۔ سبحان اللہ۔ باقی ارمان ایں چیز دا ہے جو آہدن بھئی ویلے منڈے دا عمرہ ادھورا رہ ڳئے، ٹھیک ہے۔ انشاءاللہ او وی پورا کرویسوں، ول بھڄیسوں۔ انشاءاللہ، اللہ خیر کرے۔ جو اللہ کوں منظور ہوندی ہے، اوہا تھیندی ہے۔ باقی لوگ تاں ٻہوں غلط غلط ڳالھیں، بیڈ کمنٹ کیتی پئن، ٹھیک ہے۔ بالکل۔ لیکن اساں کوئی اپݨے اکاؤنٹ دے اتے کوئی غلط ویڈیو نہیں لائی، ٹھیک ہے۔ بالکل۔ ٻہوں لوگ اساں ݙیہدے رہ ڳئے سوشل میڈیا دے اتے بھئی یار غلط ویوز گھنݨ دی خاطر۔ ہاں۔ ویوز گھنݨ۔ اور اساں ویوز دے ساکوں کوئی مسئلہ کائنی، ساݙیاں ویڈیو وائرل تھیون نہ تھیون کوئی مسئلہ کائنی، ٹھیک ہے۔ لیکن اساں خوش ہیں۔ خوش ہیں، بس سدھی ڳالھ ہے۔ اساں ہی خوش ہیں۔ اے ہک دلی خوشی تھئی ہے، اللہ دی قسم ہے۔ باقی جنہیں کیتے اے کم، اللہ انہاں دا وی بھلا کرے، بس۔ ساݙی وی اے دعا ہے۔ ہاں۔ باقی روئے نے، او اللہ دی ذات ݙیہدی کھڑی ہے۔ اللہ انہاں کوں رویسی۔ ہاں، ضرور۔ او اللہ پاک دا بے نیاز ہے، اٹل فیصلہ کریسی لازماً۔ دیر ہے، اندھیر نہیں۔ دعاواں منظور تھین، ٻہوں لوگ یار دعا کیتی پئن، اچھے لوگ وی پئن تھئے دنیا وچ، ٹھیک ہے۔ چھوٹے چھوٹے ٻچے وی اساں ݙٹھن، ویڈیوز ݙیہدے رہ ڳئے ہیں بھئی۔ باقی جیڑھے نواراں چاچا صادق اغوا تھیا رہ ڳئے، ہک ٹرینڈ بݨ چکا ہے۔ نیگیٹو لوگ وی آندے رہ ڳئے، ٹھیک ہے، پازیٹو لوگ وی آندے رہ ڳئے، کوئی کجھ آہدا ہے، کوئی کجھ آہدا ہے، کوئی آہدا تاوان منگی پئن۔ بس کہیں کوں بندہ کجھ وی نہیں آکھ سڳدا، ٹھیک ہے۔ ہر بندے دا اپݨا معیار ہے یار، او اونکوں پتہ ہوندے، او آہدے نہیں جتھاں بھا ٻلدی ہے، اوہا جا جلدی ہے، ٹھیک ہے۔ باقی اللہ پاک ہر کہیں کوں اپݨی حفظ و امان رکھے۔ انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں تے اتھاں ہی ویڈیو دا اینڈ کرݨا۔ چاچا نجو زندہ باد۔ یار، چاچا نجو یار، ایں اوکھے وقت تے ٹھیک ہے۔ اساں اوں کوں ݙیہدے ہاسے پہلے، او جو وی آہدا رہ ڳئے، ٹھیک ہے۔ ایں اوکھے وقت وچ اوں وی یار فل سپورٹ کیتی۔ ہاں، فل سپورٹ کیتی۔ سارا اوں کوں وی سلوٹ ہے۔ ہاں، اچھے اچھے ویڈیوز اوں بݨائن یار۔ باقی لو you تھی ڳیا، ویلا منڈا لو you تھی ڳیا، میری جان، ملک عمیر، ملک رضوان، ساری ٹیم ممبر کوں ساری طرفوں لو you تھی ڳیا۔ اساں تہاݙے نیاز مند۔ بس کر جی۔